فصل تابستان موسم پیدایش و پهنشوی بیماری‌های سیروئیتی بوده. یکی از سمت‌های اساسی فعالیت متخصصان مرکز نظارت دولتی سانیتری اپیدمیولوژی پیشگیری پهنشوی این گونه بیماری‌ها میباشد. با این مقصد برابر بلند شدن حرارت هوا در مدت هر 10 روز کارمندان مرکز نظارت دولتی سانیتری اپیدمیولوژی شهر خوجند از سیردریا نمونه آب را گرفته از سنجش می‌گذرانند. بنا به اطلاع مسئولین مرکز طی سال‌های اخیر بیماری‌های سیروئیتی با واسطه آب پهنشونده در حدود شهر به قید گرفته نشده است. ҳама сола ҳангоми баланд шудани сатҳи ҳарорати ҳаво аз 16 градус дар 8 нуқтае ки муқаррар карда шудааст дар шаҳри хуҷанд барои пешгирӣ кардан аз бемориҳои сироятӣ холера, вабо ва домана дар 8 нуқтаи муқаррар шуда ҳар 10 шабона рӯз обҳо дар гирифта шуда барои пешгирӣ кардан аз бемории сироятӣ холера ва вабо ба маркази назорати давлати санитарии эпидемиологии вилояти суғд дар таҳлилгоҳи бактериологӣ барои муайян намудани чӯбчамикробҳои виброни эллор барои таҳлил фиристода мешавад. хушбахтона то ба имрӯз ягон намуд бемории сироятие ки айни ҳол мо тадқиқот карда истодаем ба қайд гирифта нашудааст, чунки ҳама сола бо баланд шудани сатҳи ҳаво мо тибқи нақшаи сардори маркази назорати давлати санитарии эпидемиологӣ дар 8 нуқтаи вобаста шуда сари вақт намунаҳои обро гирифта ба таҳлилгоҳ равона мекунем. ин яке аз роҳҳои пешгирӣ кардани беморӣ дар байни аҳолӣ мебошад. сифати маҳсулоти хӯрока аз ҷумла маҳсулоти зудвайроншаванда таҳти назорати мутахассисони маркази назорати давлатии санитарии эпидемиологии вилояти суғд қарор дошта дар нимсоли аввали соли ҷорӣ дар натиҷаи санҷишҳои гузарондаи кормандони маркази назорати давлатии санитарии эпидемиологии ноҳияи Ваштич аз бозор, нуқтаҳои фурӯш ва мағозиву ошхонаҳо 2071 килограмм маҳсулоти хӯрокии пастсифат ва муҳлати истифодашон гузашта ба маблағи 9427 сомонӣ аз муомилот гирифта шудааст. طبق اطلاع مسئولین مرکز نسبت قانون ویران کنندگان پرونده حقوق ویرانکنی مأموری ترتیب و شخصان مسئول جریمه بندی کرده شدند. در این سمت از جانب راهبریت و متخصصان مرکز نظارت دولتی سانیتری اپیدمیولوژی ولایت سوغد اعتبار مخصوص روانه کرده شده. بهر تامین سالمی اهالی تدبیرهای نظررس روی دست گرفته می شود. هفته گذشته چند با مقدار خیلی کم محدودهای تیز نبود و ویران شونده از معامله گرفته شده و برای امان پیشگیری نمودنی حالتهای مذکور و با یعنی که بستایب کردن البته خوری و کارهای فرماندهی که در آینده تا ماه اکتبر سال جاری که بواسطه در تا مهلت حرارت هوا البته گرم شود و فروش این محصولات در جاهای غیر مقرره یعنی که ممکن است و احتمالیت منبع سیرت را موجود می‌باشد که عاقبت با این یا آن بیماری‌های سیروئیتی که آورده می‌توانند و در آینده نیز با ساحه سنتری نظارت تصمیم گرفته است که چنین تنش‌های یعنی که ریت‌ها را پردو نموده با مقصد از بین بردن آن معماها و تامین خوراکی یعنی که بی خطر خیلی و جوابگو به طلبات سنتری اپیدمیولوژی کردن نموده برای سهم یعنی که خود ساحه بهره پیشگیری نمودن بیماری‌های با غذا علاقمند و بیماری معده روده در چند صحیفه رو گذاره. با مقصد پیشگیری این گونه حالت‌ها متخصصان مرکز نظارت دولتی سانیتری اپیدمیولوژی ناحیه واشتیچ روز گذشته با مسئولین طرفخانه سمرقند کارهای فهماندهی گذرانیده از صفت خدمت‌رسانی، نگهداری محصولات خوراکه و حالت سانیتری گیگینی مؤسسه مذکور دیدن کردند. کارهای فهماندهی جهت تامین سالمی اهالی، پیشگیری قانون ویرانکنی‌ها و از معاملات گرفته شدن محصولات پست صفت و زود ویران شونده در حدود 8 جماعت دهاتی ناحیه ادامه دارد.